سلام بیننده گرامی، شما برنامه اخبار آزادی را مستقیما تماشا میکنید. امروز پنجشنبه 4 اکتبر است. من عبدالله اشرف شما را با آخرین خبرهای تاجیکستان و جهان آشنا میکنم. زیر تهدید گناه را بر دوش گرفتم. مادر مدثر کریموف میگوید با بدن طفل 1 سالش او سوزن نخریده است. خیر خودم در باوری دارم که نکردگیم این کار دارم. نجات گوساله با فاجعه انجامید. 3 جوان ختلانی هنگام نجات گوساله در چاه حاجتخانه فوتیده. نفر چهارم به شفاخانه انتقال یافت. من بچه همسایه من دیدم. بچه که خودم هرچی در پیش خودم. معامله مخفی برای برکنار کردن رئیس حزب. تفصیلات طرح تبادلات در حزب دموکراتی تاجیکستان که قبل از وقوع خنثی شد. شروع میکنیم از خبرهای روز. در شهر دوشنبه جلسه شورای کارشناسان نهادهای گمرکی کشورهای عضو اتحاد دولت‌های مستقل دایر شد. یکی از مسئله‌هایی که در این جلسه مطرح گشت استفاده بیشتر زبان روسی در کار نهادهای گمرکی بود. قرار بود در پایان این جلسه ریاست این شورا به اختیار ترکمنستان سپرده شود، اما مسئولان گمرک ترکمنستان در این نشست شرکت نداشتند. برگزاری 68مین جلسه شورای رهبران خدمات گمرکی کشورهای مشترک المنافع با تجلیل از 25مین سالگرد این شورا به هم موافق آمد. در جلسه شهر دوشنبه مقامات خدمات گمرکی کشورهای مشترک المنافع موضوع به هم مساعد آمدن قانونگذاری‌های گمرکی و همچنین تجدید نظام تکنیکی یا کامپیوتری خدمات گمرکی این کشورها سازشنامه‌ها امضا کردند. امکانیت صحبت‌های مستحکم در چنین واخوری‌ها موقع‌های ما را در مورد مسائل منفعت‌های مشترک نزدیک می‌کند و در حل مشکلات جمع شده شرایط فراهم می‌آورد. ولی در این جلسه نماینده‌های مقامات گمرکی ترکمنستان شرکت ندارند. قبلا رهبر این کشور نیز در همایش رهبران کشورهای مشترک المنافع در شهر دوشنبه شرکت نداشت. کارشناسان حدس می‌زنند که سبب نآمدن مقامات گمرک ترکمنستان به شهر دوشنبه به مشکلات در روابط این دو کشور به خصوص به موضوع راه ندادن ماشین‌های کلان حجم تاجیکستان از قلمرو ترکمنستان ربط دارد. بیشتری بگیم صادرات و واردات بگیم تمام مال و کالای تاجیکستان با واسطه ازبکستان شاید که این یکی از سبب‌های بگیم سرد شدن مناسبت‌های ترکمنستان با تاجیکستان باشد. همچنین قرار است میان این کشورها رمزهای محصولاتی که از این کشورها میگذرند به هم موافق کرده شوند. در شهر دوشنبه زمان همایش گمرکچیان کشورهای عضو اتحاد دولت‌های مستقل دایر می شود که هفته قبل در پایتخت تاجیکستان جلسه سران کشورهای عضو اتحاد دولت‌های مستقل دایر شده بود. در حاشیه این سفر یوری اوشاکوف یاور پرزیدنت روسیه به مطبوعات گفته بود که ولادیمیر پوتین در دیدار با پرزیدنت امامعلی رحمان مسئله همایش بیشتر اقتصادی دو کشور را بررسی می‌کند. در رابطه با اظهارات این دو سازمان، در رابطه با اظهارات اوشاکوف، ما از وزارت امور خارجه روسیه پرسیدیم که آیا در دیدار ولادیمیر پوتین با امامعلی رحمان مسئله وارد شدن تاجیکستان به اتحاد اقتصادی اوراسیا هم مطرح شد؟ روز 4 اکتبر وزارت امور خارجه روسیه در پاسخ به رادیو آزادی گفت که اگر جانب تاجیکستان میل پیوستن به اتحاد اقتصادی اوراسیا را داشته باشد، در این سازمان برای همکاری باز است. وزارت امور خارجه روسیه میگوید شکل‌های گوناگون همکاری‌های کشورها با این سازمان شروع از مقام ناظر تا به عضو کامل حقوق آن وجود دارد.
دادگاه ناحیه رودکی به بررسی پرونده سوزن خلانی به بدن کودک 1 ساله تاجیک مدثر کریموف آغاز کرد. یگانه عیبدار شونده در این دادگاه مهیا یعقوبوف است که مقامات او را در خلانیدن 10 سوزن به بدن طفل 1 ساله‌اش گناهکار می‌کنند، اما او این اتهام را رد می‌کند. نزدیکان مدثر هم به بیگناه بودن مادر باور دارند. همکاران ما سرویناز روح‌الله، افسانه اکابرشویوه و مومن احمدی پس از انجام روز نخستین مرافعه این گزارش را تهیه کردند که حالا آن را با هم می‌بینیم. دادگاه ناحیه رودکی به بررسی پرونده مهیا یعقوبوف شروع کرد که به قول تفتیشات با وارد کردن سوزن به بدن کودک 1 ساله‌اش او را شکنجه می‌کرده است. اگر کودک سوزانو فرو می‌برد، این در راه هاضمه می‌بود، تا که پوست دیگه عضوات نماینده سر نمی‌شد. این ابرون با نمود سوزن زدن در آوردگی. کی در آورده؟ کی در آورده؟ از بدن مدثر 1 ساله ماه ایولی همین سال طبیبان قریه بالا 10 سوزن بیرون کردند. مقامات بعد تحقیق حادثه گفتند مادر او مهیا یعقوبوف اقرار شده است که به قصد شوهری در روسیه بودهش به بدن مدثر سوزن خلانده است. ما فکر نبودیم این سوزن خود به خود پیدا شدگی. این در بدن کودک نمیدانم ای کجا پیدا شده. در مرافعه مهیا از سخنان اول خود دست کشیده گفته است زیر فشار مفتشان گناه را به گردن گرفت. اقربای شوهر مهیا به بیگناهی کلین خود پای فشاری دارند. اینا در خیالم همه کدامش همه مجبور کردگی که به گردن گیر گفتن، یا دخترخانه با گفتگی یا ملسخانه با. خود این مهیا که کنارش مدثر بود هنگام بیرون شدن از تالار سود افسرده حال میتابید. او بار دیگر تاکید کرد که گناهی ندارد. نمیدونم من این کار کردگی نیستم، برای همو باوری دارم که خیلی خودم در باوری دارم که نکردگیم این کار ده. خیلی جوابگری ده میکشونم که من نکردگیم که چی دلیل دارم من مثلا. با این مادر برای قصدن به سلامتی کودک ضرر رسانیدن تا 10 سال زندان تهدید میکند. کوشش نجات یک گوساله که در چاه حاجتخانه افتاده بود در ناحیه عبدالرحمن جامی ولایت ختلان با فاجعه انجامید. 3 نفر مرد داد و فریاد زنی همسایه را در دهه نواباد شنیده برای نجات گوساله شتافتند، اما در تلاش نجات 3 نفر فوتیدند. همکارم آرزوی کریم به دهه نواباد رفته با شاهدان حادثه صحبت کرد و این گزارش را به ما فرستاد. 4 نفر از این حاجتخانه خواستند گوساله را نجات دهند. 3 نفرش فوتید و 1 نفر را بیهوش بیرون آوردند. محمد سعید سمدو ساکن دهه نواباد ناحیه عبدالرحمن جامی 14 سپتامبر با خانواده‌اش خوراک شام خوردند. فغان همسایه را شنیده پسرش از سر دیوار پریده خانه همسایه رفت. پدر به حاجتخانه رسید و پسر را در حال ناگوار دید. خپم که بایم هاش رفت. روز با پشت غلطی نمی‌خواد. دمیانش یه باند میانش خوشی. دیگه ما او گفتم چیکار که دست بگیریم که دیگه نتونستم غلطی. بعد من خندم در اومدم. باند خیلی باسم چیکار من دستی بچه‌م خپم نخم که من چیکارم گاز دیگه من ممکن هاش رفتم اون وقت. عشان خیال که دستم بولو کنه سرچ کردم قطعی بچه‌ام سویا. از دست خودم کشیدم باند ایوای. من خلاص کردم اینجا برام اومدم. خادر 28 سال داشت و 2 فرزندش یتیم ماندند. او به بیمارخانه نرسیده فوتید. والدین سهرابی 24 ساله و محمد جان 17 ساله از نجات دهندگان گوساله به عکس‌های فرزندان با حسرت نگاه می‌کنند. یکی در سال اول آموزشگاه طبی می‌خواند، دومی کار خواجگی می‌کرد. همین هم جوال ده. ما همه بگیرفته بچه‌کم هم کندرم. همه بعد بچه همسایه با ایتاری دیوار پرده آمده و اکر نصیب عجلی بچه که دیمانگیم بعدی وای آمده دیدم هم بچه همسایه من دیدم بچه که خم هرچی در پیش خم سبب مرگ 3 ساکن دهه نواباد را طبیبان زهرا لطفی از گاز متن گفتند که
дар ҳоҷатхона ҳосил шудааст. гази ташноб ин як беҳад ва ҳангоме ки инсоният як нафас мегирад ва беҳад тез як хосияти ҳамин хел буғикунанда дорад. ин ҳоҷатхона мисли аксар ҳоҷатхонаҳои деҳотии Тоҷикистон сохтмони содда дорад. мегӯянд 3 моҳ пеш онро дубора холӣ карданд ва гумон намекарданд ки дар ин муддат гази заҳрогине тавлид шудааст. табибон мегӯянд заҳри ҳоҷатхона дар 16 сония одамро беҳуш мекунад ва дар сурати кӯмаки тиббӣ нагирифтан мефавтад. ҳамоиши охири ҳизби демократи Тоҷикистон бо як моҷаро анҷом ёфта боиси аз сафи ҳизб хориҷ кардани бархе аз собиқадорон гашт. мояи ҷанҷол дар ҳизб гӯё маслиҳати пинҳонии як гурӯҳ аъзои он барои барканор кардани раиси ҳизб Саидҷафар Усмонзода шудааст. ҳамкоронам Мирзонабии Холиқзод ва Каюмарси Ато гузориш медиҳанд. аҳмадшоҳ Комилзодаро барои рафторҳои ғайриоиномавӣ аз ҳизби демократ ронданд. ӯ аз собиқадорони ҳизб ва муовини раиси он буд. ба назари раис ва ҳамун тарафҳои дигар ҳам хеле гӯё аст ки мо кадом гурӯҳе ташкил кардем ва мехоҳем бойкот кунем, мехоҳем раиси ҳизба ҷоша иваз кунем. хеле аз идораи ҳизби демократ гуфтанд ки қарор буд рӯзи 3 сентябр ҷаласаи шӯрои ҳизбӣ доир шавад. ба қавли онҳо чанд узви раёсат ва собиқадорон нияти барканор кардани раиси ҳизб Саидҷафар Усмонзодаро доштанд. Ахуна Рустам ино ҷамъ омадаги бесон. Ами Ҳикматулло, Рустам, вала ин Абдужаббор илдоше ин маслиҳат карданд ки мо ҳамин конференсият иштирок накунем. баъд ин вақт мо конференс мекунем. дар Тоҷикистон ба шумо маълум аст ки ягон ҳизби мувофиқи қобили амал нест. ва ё ҳизбо киссагиян ва ё ҳизби ҳоким аст. ҳикматулло Саидиён раиси ҳизби сабтином нашудаи Ваҳдат моҳи апрели соли 2015 бо 5000 узв ба ҳизби демократ пайваст ва яке аз муовинон шуд. иллати пайвастанро ӯ марказгароии ҳарду ҳизб унвон мекунад. мехостем ки ҳамин ҳизби демократро мисли солҳои 90 яъне иҳё кунем ва аммо мутаассифона натавонистем. сабаби натавонистани мо ин буд ки Саидҷафар доим монеаи пешрафти мо мешуд. ҳикматулло Саидиён ки ҳоло аз симати муовинати ҳизб барканор шудааст, мегӯяд ӯву Аҳмадшоҳ Комилзода ва собиқадорони дигар нияти тағйирот доштанд, вале на табаддулот. бархе ҳам бар инанд ки фаъолияти ҳизби демократ бо омадани Саидҷафар Усмонзода ҷон гирифт. ҳамин бачаҳо муттаҳид кард. аз назари Мирзо Нуриддин сабаби хориҷ кардани баъзе аз аъзои ҳизб дигар аст. комил садр аҳмадҷон комил ба раис итоат намекунад ва чанд маротиба занг мезанад, телефон намебардорад ва маош сайӣ кардаги хонаи ҳизб намеравад. ҳикматулло Саидиён гуфт бо тарафдоронаш аз ҳизби демократ ҷудо шуда дубора ба фикри таъсиси ҳизби Ваҳдат баргарданд. вақте ки модоме ки дар ин 3 соли будагӣ мо зиёда аз 3 сол ки ягон фаъолияти ҷонноки набошад истодаи мо дар ин чӣ фоида дорад? ба таъсиси ҳизби Ваҳдат ба қавли Мирзо Нуриддин омилҳое ҳастанд ки монеа мешаванд. ягон ҳизб рози номнависам шуда метавонад, номнависам карда наметавонад. ин дар амал ғайри чай ин тамоман кор намешаги охир. ҳизби демократии Тоҷикистон ки яке аз 7 ҳизби расмии сабтином шуда мебошад, мегӯяд ҳудуди 20000 узв дорад. раиси он Саидҷафар Усмонзода танҳо намояндаи демократҳо дар парлумони Тоҷикистон аст. бунёдгузор ва сарвари хадамоти тиҷоратии электронии Амазон Ҷефф Безос дар раддабандии Forbes дар байни 400 амрикоӣ сарватманд мақоми аввалро ишғол кард. Безос бо дороии $160 миллиард сарватмандтарин одами соли 2018 эътироф шуд. дар таърихи раддабандии мазкур бори аввал аст ки дороии яке аз иштирокдоронаш марзи $100 миллиард убур кардааст. аз соли 1994 ин мақом ба бунёдгузори ширкати Microsoft Билл Гейтс тааллуқ дошт. тамошобинони гиромӣ, дар ҳамин ҷо барномаи имрӯзи мо ба поён расид. ахбори аз ин ҳам бештарро дар вебсайти радиои озодӣ www.ozodi.org бихонед ва дар саҳифаи Озоди видео дар YouTube тамошо кунед. ташаккур ки моро то ин дам ҳамроҳӣ кардед. то нашри баъдии ахбори озодӣ, худо ҳофиз.